Nous n'avons pas joué notre meilleur match, ça c'est clair. Nous n'avons pas bien commencé. On a eu des difficultés aujourd'hui. Ce n'était pas un bon match. À la fin, il faut être très heureux qu'on a encore égalisé juste avant la fin. On a eu beaucoup des absents aujourd'hui, ça nous avons aussi senti une fatigue mentale et aussi physique parce que c'était assez dur il y a 4 jours en Afrique du Sud contre une équipe qui était aussi très forte là-bas. C'était un match très dur et oui, on a souffert aujourd'hui et à la fin il faut être heureux qu'on a encore gagné un point. هو بيقول النهارده ما لعبناش افضل ماتشاتنا، للاسف ما كانش افضل ماتشاتنا يعني وكويس ان احنا طلعنا بالتعادل، تعادلنا في اخر ثواني المباراه، وكويس ان طلعنا بالتعادل. احنا بدانا الماتش وحش، ما بداناش كويس، اللعيبه ما كانتش فايقه ذهنيا، وكانت مرهقه ذهنيا وبدنيا من الرحله الطويله، لسه لاعبين المباراه من حوالي 4 ايام قدام فرقه قويه في جنوب افريقيا، وعملنا رحله طويله، فاللعيبه كانت تعبانه جدا وفي غيابات كتيره قوي عندنا، فانا بعتبر النهارده الماتش بصراحه مش افضل ماتشات، الماتش سيء وكويس ان طلعنا متعادلين فيه. اتفضل. بس عايزين نعرف سبب عدم دخول علي معلول وجيرالدو في Pourquoi Ali Malou et Géraldo, pourquoi ils sont pas présents? Je ne sais pas qu'ils sont blessés. Ouais, ils ont pas joué parce qu'ils ont blessé. C'est la seule raison. Hein. Comme j'ai déjà dit, on a eu beaucoup des absents, mais on a aussi eu des autres joueurs qui sont capables de faire un bon match. Mais aujourd'hui, ça c'est pas une excuse. Hein. Nous n'avons pas bien joué, on n'a déjà pas bien commencé. Et c'était pas le match qu'on a prévu, mais comme j'ai déjà expliqué, hein, avec la fatigue mentale et physique et aussi des joueurs qui sont absents, mais Maloul ou Géraldo ou des autres, il n'était pas capable de jouer aujourd'hui. السؤال كان عايزين نعرف سبب غياب علي معلول وجيرالدو عن مباراة النهارده، فبيرد على حضرتك بيقول لك هو مش موجود عشان هم مصابين، وزي ما قلت النهارده ما عندناش افضل ماتشاتنا وكان في غيابات كتيره، وكان من ضمن المصابين هم زي جيرالدو وعلي معلول، واحنا حتى بدانا الماتش مش كويس، يعني منذ بدايه المباراه ما كناش افضل ادائنا، وطبعا ده راجع للارهاق الذهني والبدني من الرحله الطويله، وبيرجع تاني برضه بيرجع النقطه الاولانيه كل حاجه غيابهم كان بسبب الاصابه مش حاجه ثانيه. بس بيقول لك برضه اللعيبه الموجوده لعيبه كويسه، كان في لاعب تصنع الفرق بتلعب كويس، بس للاسف انا ما بدورش على اعذار، مش نتمنى نقدمه النهارده، ما بدورش على اعذار، واللعيبه اللي كانت موجوده جاهزه وبتلعب ما كانش افضل المباريات يعني. بيقول له هو واضح حضرتك تعرف اكتر مني، المعلومه دي جديده عليا انا ما اعرفهاش، ما عنديش فكره ان حسين شحات عايز يعمل عمليه ولا حاجه. Est-ce que vous êtes surpris par la fraîcheur physique de Smoha durant le match? Vous n'attendez pas qu'il soit plus? Non, je ne suis pas surpris parce que tout le monde est très motivé de jouer contre nous. Tout le monde aimerait être la première équipe qui va nous battre. Et on a déjà eu des difficultés. Le premier match qu'on a joué contre eux, on a marqué un seul but, on a gagné 1-0. Et non, c'était ça qui était prévu. Mais ce mois, ils ont fait un bon match. السؤال يا ترى اتفاجئت بجاهزيه فريق سموحه في مباراه النهارده؟ فبيقول لا ما اتفاجئتش، انا عارف سموحه دي فرقه كبيره، وحتى احنا في الدور الاولاني كسبنا 1-0 كان عندنا صعوبه قدامهم، وعارفين برضو ان كل الفرق بتحاول تدي افضل ما عندها قدام النادي الاهلي عشان تحقق اول فوز عليها من بدايه الدوري، فانا ما اتفاجئتش باداء سموحه النهارده، انا متوقع انهم هيلعبوا بالاداء. Parce que oui, bien sûr, hein, peut-être on peut faire le record, mais ce sont des records qui ne nous aident pas de gagner tous les grands buts qu'on a cette saison, et maintenant on a au minimum pas perdu ce match-là, et ça c'est aussi au nôtre. السؤال كان يا ترى فكره ان ال 16 فوز متوالي والفوز 17 كان هيبقى رقم قياسي، ده يعني كان بمثابه ضغط، عمل ضغط، شكل ضغط على اللعيبه النهارده في اثناء المباراه، فرد قال لا انا ما اعتقدش ده، طبعا كنا عايزين نلعب ونعمل الرقم وكل حاجه، بس الارقام ما بتحققش انتصارات وما بتحققش اهدافنا، لا ما اعتقدش هو ده السبب خالص يعني. احنا برضه بقول لك احنا برضه تعادلنا النهارده ما خسرناش، فده برضه دي حاجه ليها تقديرها يعني. Et en plus, nous avons tout le temps la pression de gagner. Et on ne peut pas tous les matchs gagner. Hein. Ça, c'est pas une seule équipe autour du monde qui gagne tous les matchs. Ça, c'est impossible. حياتك في ضغوط طبعا عليها، الضغوط ان احنا المفروض نكسب كل المباريات، طبعا ما فيش فرقه في الدنيا ممكن تكسب المباريات كلها، يعني مش ممكن نكسب كل المباريات، ما فيش فريق في العالم ممكن يكسب كل المباريات، يعني طبيعي ان وقت من الاوقات ما بنحققش الفوز. Je peux rien dire. On a
plusieurs choses qu'il faut corriger. Alors, on a beaucoup de choses qu'on doit entraîner, mais pas spécifiquement maintenant ça que vous avez dit. السؤال كان القوات الثابته الهجوميه بتاعت الفريق كان فيها مشكله في تنفيذها، يا ترى شايف ان دي مشكله كوتش باين المفروض يشتغل عليها؟ فرد انا مش هقدر اعلق ان في حاجات كتيره جدا، مش بس القوات الثابته، في حاجات كتيره برضه عايزين نشتغل عليها، وده طبيعي زي اي فرقه في الدنيا المفروض بتتطور من ده، فمش بس القوات الثابته، في حاجات تانيه برضه المفروض نحسن منها. شكرا لحضراتكم، بنشكر مستر باين. Bonne soirée, merci.